سقراط کان پنهنجي شاگرد پڇيو ته ڪاميابيء جو راز ڇا آهي؟ سقراط پنهنجي شاگرد کي چيو، سڀاڻي صبح جو جنهن ٽائيم مان نديء تي وهنجان، ان وقت اچجان ته توکي مان ڪاميابيء جو راز ٻڌائيندس. ٻئي ڏينهن تي صبح جو جڏهن سقراط نديء تي وهنجڻ ويو ته ان جو اهو شاگرد به آيو. سقراط پنهنجي ان شاگرد کي نديء ۾ اندر وٺي ويو ۽ ان کي ٻوڙيائين. شاگرد بچڻ جي ڪوشش ڪئي ۽ ان هٿ هڻڻ شروع ڪيا. سقراط ان کي اڃا وڌيڪ گهرائيء ۾ وٺي ويو. شاگرد جو ساهه گهٽجڻ لڳو، پر سقراط ان کي اڃا وڌيڪ مضبوطيء سان هيٺ گهرائيء ۾ ٻوڙيو. جڏهن سقراط اهو سمجهيو ته هاڻ هن جو ساهه نڪرڻ وارو آهي، تڏهن سقراط ان کي ٻاهر ڪڍيو. شاگرد جا تارا نڪري آيا هيا. سقراط پنهنجي شاگرد کان پڇيو ته جڏهن مون توکي ٻوڙيو ۽ جڏهن تنهنجو دم گهٽجڻ لڳو، توکي ڇا محسوس ٿيو؟ شاگرد چيو ته سڀ کان پهريان منهنجو اهو خيال هيو ته منهنجو ساهه بحال ٿئي ۽ مون کي آڪسيجن ملي. سقراط پنهنجي شاگرد کان پڇيو ته ان کان پوء ٻئي نمبر تي تنهنجو ڇا خيال هيو؟ شاگرد ٻڌايو ته ڪجهه به نه. بس اهو ئي خيال هيو، آڪسيجن ملي، ساهه بحال ٿئي. ان وقت نه تنهنجي ادب جو خيال هيو ۽ نه زماني جي ڪائي به ٻي ڳالهه يا پرواهه. سقراط پنهنجي شاگرد کي چيو ته حقيقت ۾ ڪاميابيء جو اهو ئي راز آهي. جڏهن توهان ڪاميابيء کي تلاش ڪرڻ چاهيو ٿا ته ڪاميابي جي تلاش ائين ڪيو جيئن ساهه گهٽجڻ مهل، جيئن دم نڪرڻ مهل توهان کي آڪسيجن جي تلاش هئي. زماني جون باقي جيڪي به رڪاوٽون آهن، جيڪي به ڳالهيون آهن، جيڪي به راز آهن، زماني جون باقي جيڪي به شيون آهن، انهن سڀني کي وساري ڇڏيو. پنهنجي صرف مقصد ۽ صرف مقصد جي راهه تي هلندا رهو. يقيناً ڪاميابي توهان جي سر جو تاج بڻجندي.